درود با دوستانی عزیز مخلصان برنامه‌های ورزش تلویزیونی ورزش. ниммарафони دهمی байналмилалӣ دوشنبه به مناسبت روزی پایتخت در شهر دوشنبه برگزار گردید و البته اینجا هم باید یادآور شد که با رویخط مسابقات اساسیاسیای بین‌المللی مارافون ها و دوها در مسافه های دور وارد گردیدن ниммарафони байналмилалӣ دوشنبه این هم باز یک قدم قوی ورزش سبک در سمت رشدیابی آن میان دیگر کشورهای قاره آسیا و اروپا و افریقا می باشد و واقعا امروز مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه جهت باز هم مکمل کردن هیئت دسته و سفربری ورزشکاران محبوب کشور هم چاره‌های ضروری را در عمل پیاده کردند که امسال نمایندگان 16 کشور قاره افریقا، امریکا، آسیا و اروپا هم در این دهمین ниммарафони байналмилалӣ душанбе ба муносибати рӯзи пойтахт фаъолона ширкат карданд ва ҳамчунин 200 нафар намояндагони сафоратхонаҳои муқими тоҷикистон ва варзишгарони кишвар ки аксари онҳоро ҳам донишҷӯёни донишкадаи тарбияи ҷисмонӣ ва коллеҷи тарбияи ҷисмонӣ ташкил мекард ширкат вардиданд. дар маросими ифтитоҳ ҳам албатта инҷо бо сарфарозии муовини раиси шаҳри душанбе гуррезода умед қайд карданд ки ин тадбир дар самти боз ҳам таҳким додани варзиши сабук заминаи мусоид фарроҳам меёбад ва ҳамчунин боз муовини аввали раиси кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон назарзода ризо шодӣ ҳам ин гуфтаҳоро тақвият дода маҳз тадбири саривақтиро ҷиҳати мукаммал кардани ҳайати дастаи منتخب توجیکستان اوی با ورزشی سبک و همچنین جلب نسل نورس و جوان آمین مهم آرزو کردند. بعد از صدا دادن سرود ملی البته اینجا هم کمیته تدارکات هیئت داوران به کار خود شروع کردند و سبقتی که چون آغاز گردید از نقطه آغاز این مسابقات و بیشتر از 200 نفر چون بیان کردیم که 35 نفر نمایندگان کشورهای دیگر از 16 ممالک دور و نزدیک در این ниммарафони دهمی байналмилалӣ دوشنبه شرکت ورزیدند و آغاز سبقت را مشاهده میکنیم که الکی باز جوانان جمهوری تاجیکستان اینجا میخواهند که پیشروی را در برابر ورزشگران افیوپیا، کنیا و دیگر کشورها نشان دهند. اما این معنای آن را ندارد که چنین چهره ها در جریان ниммарафони دهمی байналмилалӣ شهر دوشنبه امسال فعالترند. این دقیقه های اول سبقت ها رو البته منظور شما میکنیم که میانی هم مردان و هم زنان برگزار میگردد. مسافه البته 21 کیلومتر و 98 متر رو در بر میگیرد ниммарафони байналмилалӣ دوشنبه و الکی این چورابینی هم همه ساله در هفته سیوم ماه اپریل با دعوت ورزشگران معروف دیگر کشورها دایر میگردد. اگر توجه کنیم اینجا نمایندگان قزاقستان، قرقیزستان، جمهوری اوکراین، افغانستان، جمهوری کنیا، جمهوری افیوپیا و همچنین جمهوری ازبکستان، فدراسیون روسیه، استرالیا، بریتانیای کبیر، دسته استرالیا و دسته هلند و دسته جمهوری خلقی چین و همچنین دسته نورسان هم بانوان و هم مردان جمهوری قزاقستان در این دهمین ниммарафони байналмилалӣ دوشنبه فعالانه شرکت ورزیدند. دقیقه های اول چون برای تعیین نمودن این مسافه معینه که 21 کیلومتر و 98 متر رو در بر میگیرد از جانب نمایندگان افیوپیا، اوکراین، قزاقستان، قرقیزستان، کنیا و ازبکستان چون بیان کردیم که خیلی پیشرفت بودنشان رو هم در برابر آغاز این سبقت نشان دادند و در میان بانوان هم چون بیان کردیم اینجا هم باز استادان ورزش درجه بین‌المللی خیلی زیاد بودند. کمیته تدارکات امسال هم یک نظام و ترتیب درست رو جهت
هم شفاف و عادلانه جریان گرفتن این نیمه‌ماراتون بین‌المللی راه اندازی کردند که البته تعداد اشتراکچیان از جمهوری تاجیکستان کمتر بودند. البته از آن نقطه نظر که سال سپری گردیده برخی از اشتراکچیان استادان ورزشی درجه بین‌المللی از کنیا، اتیوپیا و دیگر کشورهای اروپا هم کمی نسبت به بیشتر بودن اشتراکچیان این نیمه‌ماراتون بین‌المللی اعتراض کرده بودند. کمیته تدارکات محض همین نقطه را هم مورد نظر قرار داد و امروز هم برای همین چهره‌هایی که الان مشاهده می‌کنیم یک امکانیت بهتر هم فراهم گردید که آنها ملکه خود را، هنر خود را در جریان دوی نیمه‌ماراتون بین‌المللی نشان دهند. و انبوه زیادی جوانان بانوان را ما هم مشاهده میکنیم که در آغاز البته باز هم فعالترند. دقیقه های اول که بیشتر برای فتح این مسافه معین گردیده هم الکی همین نقطه را باز بیشتر میخواهند که باز سریع وقت پسی سر کنند. از نقطه آغاز سبقت که نوروزگاه پایتخت را در بر میگیرید، اینجا هم 21 کیلومتر و 97 متر معذرت اون یک قدمی دیگری هم که چون با نظرداشت اضافه چون بیان کردیم. اما در مجموع اینجا هم خیابان حافظ شیرازی و گلگشت کوچه کرم و بعدا هم باز با مغازه یاقسو و از این نقطه 11 کیلومتر و 588 متر و انا همین 4 سم نوروزگاه پایتخت، گلگشت کوچه کرم و مغازه یاقسو در بر میگیرد. بعدا دانشگاه دولتی آموزگاری تاجیکستان، دانشگاه دولتی طبی، دانشگاه اگراری و این باز هم ابتدا از این باز هم باغ به نام صدرالدین عینی. اگر ما از اضافه این گفته ها تقویت سخن رو باز هم به این نوبت گیریم، البته بعد از 11 کیلومتری که چون در بر میگیرید اینجا هم از باغ به نام صدرالدین عینی بعدا با همون ترتیب درست دانشگاه اگراری، دانشگاه دولتی طبی و بعدا هم دانشگاه آموزگاری تا با نقطه آخرین مجسمه اسماعیل سومونی که معین گردیده بود 21 کیلومتر و 97 متر در بر میگیرد. و بسیار یک فضای جالب، یک بسیار هم در این فصل احیای طبیعت اشتراک همه ورزشگران و مخصوص آن چهره‌های کسبی که به تاجیکستان اومدن بار دیگر گواهی آن است که واقعا در تاجیکستان هم همه ساله چون این ورزش‌های عمومی و ورزش سبک هم مورد نظر کمیته های مربوط به ساحه قرار دارد. و مراتب دهم است که نیمه‌ماراتون بین‌المللی در روز تجلیل عید پایتخت برگزار کرده می شود و البته غالبان رو هم تحفه های ارزنده انتظار است. فنت جرما الان این نماینده اتیوپیا با همراهی میکولا یوخیمچوک از اوکراین و همچنین باز نفر دیگر ساموئل ماینا از کنیا الان هم پیشرفتی رو از دست دادنی نیستن. سگانه که ما مشاهده میکنیم البته یک مرحله اساسی همون اشتراکشون در نیمه‌ماراتون های بین المللی دیگر کشورها هم الکی به حکم انعنه در آمده است. بعد این دیگر نمایندگان کشورهای آسیای مرکزی و برخی از ورزشگران فدراسیون روسیه و نمایندگان سفارتخانه‌های مقیم تاجیکستان هم در این دهمین نیمه‌ماراتون بین‌المللی فعالانه شرکت ورزیدند. جرما میکولا و الان ساموئل در همون خط اولی این نیمه‌ماراتون بین‌المللی فعالند و برخی از جوانانی که چون دستپروران دانشکده تربیت جسمانی تاجیکستان الان هم اندکی از این استادان درجه بین‌المللی از این ورزشگران کسبی دور ماندند. و توجه میکنیم الان که باز هم بانوان در برابر مردان اینجا هم بیشتر و زیادتر دریا مسل و خیروت گوانگل ستاره حمیده و از ازبکستان و باز هم مرونگی بیتی از کنیا و مهرانگیز نظر و اولیانا کوزمینووا این دو نفر نماینده تاجیکستان هم به همون 10 گانه بهترین شامل گردیدند که از مرحله اول و دوم بعدا راحت به این دور رو پیدا کردند که در نیمه‌ماراتون بین‌المللی این ساله شهر دوشنبه هم فعالانه شرکت دارند. آن جوانانی که البته باز اندکی راهشان مشکل تر بود، آن افرادی که توجه بیشتر به اشتراک داشتن البته در
این نیمارافون بین‌المللی هم از آغاز چون فعال بودند و بعدا هم وقت پسی سر گردید و آهسته آهسته آنها از این سه گونه، از این سه نفری که فنت جرما، میکولا یوخمچوک و باز هم ماینا ساموئل خیلی عقیب ماندند. توجه به لحظه های جالبی که باز هم این سه نفر را باز هم موردی هنرشان را باید که یک لحظه هم یادآور شویم که الکی در افیوپیا اگر ما یک لحظه توجه کنیم، جمهوری فدراتیوی دموکراتی افیوپیا که در شرق افریقا جایگیر است، پایتختش شهر آدیس آبابا که اینجا هم الکی ورزش سبک بیشتر رشد یافته است و امروز هم الکی در قطاری همون چهره های خیلی سرشناس ورزش سبک یامایکا خودی در این قاره افریقا هم خیلی شماره هم مشورزان و سرشناسان ورزش سبک سیاره خیلی زیادند. یک لحظه بود که اینجا نماینده بریتانیا کبیر را ما مشاهده کردیم که با خیلی فوتبال بازی ماهر شباهت داشت فعلینه و اکنون باز هم در جریان گزارش ما میتوانیم که این لحظه ها رو باز هم دوباره منظوری شما کنیم. و چی باید گفت از آن چهره هایی که باز هم در چمپیونات مملکت و آن دانشجویان دانشکده تربیت جسمانی تاجیکستان، دانشگاه طبی جمهوری تاجیکستان و باز هم از دیگر مکتب های عالی مملکت از پایتخت کشورمان شهر دوشنبه که در دوی ملی و در دوهای نوروزی و بیشتر فعال بودند، اما اگر هنری آنها را ما با این چهره های سرشناسی دهگانه که الان پیصفن انا همین چهره ها قیاس کنیم خیلی فرق کننده می باشد. یعنی برای ما باز لازم است که هنری ورزشگران خود را تقویت بخشیم و در این زمینه باز هم کار دوچند و باز هم از این بیشتر باشد. نمایندگان جمهوری مردمی چین، جمهوری قزاقستان، قرقیزستان، ازبکستان در این نیمارافون دهم بین‌المللی دوشنبه شرکت داشتند و با استثنای این چهاربینی البته باز مسابقه های دیگر هم ما رو در پیش است که در روز تجلیل پایتخت از جانب مقامات اجرایی حکومت دولتی کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان همه ساله برگزار کرده می شوند. اینجا غالبان را البته تحفه های ارزنده مقامات اجرایی حکومت دولتی در پیش است که الکی در میان مردان و هم بانوان نفر زینه اول سزاوار 33355 سومونی میگردد، مقام دوم 28590 سومونی، زینه سوم 23825، مقام چهارم 19006 سومونی، مقام پنجم باز هم با همین ترتیب که خیلی هم این یک توجه و هوسمندگردانی جوانان ما را باز هم جهت شرکت در مسابقات سطح باشکوه قوی تر می سازد. میکولا یوخمچوک استاد ورزش درجه بین‌المللی و در چمپیونات اروپا و در مسابقات بیشتری فراقاره هم در همین ورزش سبک شرکت فعالانه کرده است و در نیمارافون بین‌المللی شهر دوشنبه باری اول نیست. توجه میکنیم با باز دو نفر دیگر دریا مسل و نماینده قرقیزستان که از نیمه راست و باز هم گوانگول خیروت از افیوپیا و این دوی دیگر رو که جرما و میکولا ما معرفی کردیم. الان میان مردان استافت را میخواهند که باز هم ادامه دهند. اگر با دستاورد سال سپری گردیده توجه کنیم، اینجا هم نمایندگان کنیا و افیوپیا و از کشورهای آسیای مرکزی بعداً زینه های دیگر را اشغال کردند. 6 نفر مدعی، 6 نفر زینه های از اول تا به ششم با توفه های خاطروی مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه قدردانی می‌گردند. امروز هم این انعنه الکی تا به افریقا و آسیا دامن پهن کرده است که این چهره ها به تاجیکستان می آیند و از توسط ورزش و دوی دیگر را دریا و خیروت گوانگو رو مشاهده کردیم و الان میکولا با همراهی فنت جرما نماینده افیوپیا پیشرفت‌ترند. بانوانی که در مرحله اول خیلی فعالند اینها دریا مسل و استاد ورزش درجه بین‌المللی که پیراهن سرخ دارد از قرقیزستان است و گوانگول خیروت از افیوپیا و باز نماینده کنیا اینجا هم مرود گیبتی بیشتر تلاش دارد که همون
دو نفر دیگر رو هم از این مره که نزدیکتر به همین مره به مرحله دوم نزدیکتر گردد اما موفق نمی شود و جرما فنته و یوخیم چوک میکولا الان فعالترم. نمایندگان تاجیکستان البته ما هم بسیار امیدوار بودیم که در این مرحله بیشتر به همون 5 گونه یا 6 گونه بهترین اگر شامل گردند این هم یک قدمی قوی ورزشگران دسته منتخب ورزشی سبک کشور محسوب می‌یابد و باز هم دریا با همراهی خیرود اینجا هم پیش‌صفی رو از دست دادنی نیست، هم به اقربک صحبت خود اینجا هم گل خیرود نظر میکند و باز هم سرعت رقابت رو میتیزاند. و چی باید گفت که امروز البته باز یک فضای زیبا دیار سبزپوش تاجیکستان امروز هم با خود اشتراکچیان البته هم فضا هم مهمان نوازی و هم استقبال بسیار هم پسند آمد و در جریان صحبت این گفته ها را هم میکالا هم ژرما و هم میخائیل کراسیلوف و با هم کوچکان بایف از جمهوری قرقیزستان ماینا ساموئل و اندری پتروف که همون 10 گانه بهترین رو هم این هیئت رو قوی تر کردن اندیشه‌شان رو قبل از آغاز نیمارافون دهم بین‌المللی ابراز داشتند و طی سالهای اخیر پایتخت کشور ما شهری دوشنبه به مکانی برگزاری مسابقه های بین‌المللی تبدیل یافته است که این برای تشکل طرز حیاتی سالم و جلب جوانان به ورزش خیلی مساعدت میکند. میکالا الان باز هم تحت شماره 023 و نماینده افیوپیا تحت شماره 026 فنت جرما باز هم الکی در همین خط سیر قرار دارند. یعنی نیمارافون دهم بین‌المللی دوشنبه به مناسبت روز پایتخت با شرکت بیش از 200 نفر ورزشکار 35 نفر آنها و در 36 نفرشون استادان ورزش درجه بین‌المللی، ورزشکاران کسبی و صاحب تجربه و نامور کشورهای افریقا و اروپا و آسیا بودند و 200 نفر دیگرشان نمایندگان سفارتخانه‌های مقیم تاجیکستان و همچنین ساکنان پایتخت و برخی از دانشجویان دانشکده تربیت جسمانی تاجیکستان و دانشگاه طبی جمهوری تاجیکستان. و توجه میکنیم اکنون به همون خط سیری که نقطه آغاز سبقت این نوروزگاه پایتخت بود که گلگشت کوچه کراموف که 3 کیلومتر رو در بر میگیرد، مغازه یوخسو و بعدا هم همین ترتیب 11 کیلومتر و 588 متر رو در بر میگیرد و تو با تاجیک مرمر و بوغی به نام صدرالدین نعینی دانشگاه اگرادی تاجیکستان، دانشگاه دولتی طبی تاجیکستان، دانشگاه دولتی آموزگاری تاجیکستان و در نهایت با همان نقطه نهایی این سبقت که نزد مجسمه اسماعیل سامانی رو در بر میگیرد. بانوان اینجا هم باز نماینده ازبکستان ستاره حامدوه الان به همون 3 گانه بهترین این نیمارافون بین‌المللی خود رو هم شامل کرد، اما تا با خاتمه این نیمارافون که خیلی هم وقت بیشتر است و هم یک فاصله معین 21 کیلومتر و 97 متر رو در بر میگیرد. جرما فنته پیصف است، استاد ورزش درجه بین‌المللی جرما فنته یک قبلا هم چون بیان کردن که البته با همون یک مرحله گزارش موسمی در نیمارافون های بین‌المللی و مارافون ها نیز همیشه شرکت می‌ورزد و جایهای نمایان رو هم اشغال میکند و یک واسطه اینجا هم باز هوسمندگردانی و باز هم بهتر کردن شرایط زندگی و یک هیئت مکمل ورزشگران افیوپیا و همچنین باز کنیا هم چنین تدبیری سری وقتی محسوب می‌یابد. میکولا یوخیم چوک نماینده اوکراین باز هم با عقب نگاه میکند که الکی نفران دیگر در کدام موقع قرار دارند و الان دومی شده کوشش میکند که به مره رسد. و نیمارافون بین‌المللی دوشنبه به مناسبت روز پایتخت چون خط سیر را دفعتا هم منظور شما کردیم یک نقطه معینه که البته برای خود ورزشگران هم خیلی یک نیرو قوه و بسیار هم جرأت قوی رو تقاضا میکند و بسیار سالم و بردم عامل اساسی اگر خواهی که سالم باشی بدو، اگر خواهی که البته توانا باشی بدو و در مجموع البته ورزشی سبک شاهی ورزش هست. هر یک عمل، هر یک حرکتی از جانب ورزشگر آغاز میگردد
توسط عملهای ورزشی سبک اینجا منشأ میگیرد. این رو هم البته همگان بهتر میدونم. فنت جرما نماینده اتیوپیا، این ورزشکاری که الان با همون شماره 026 پیصف است و الکی مسافه رو خیلی هم از نفش بیشتر رو طی کرده است و برای خاتمه این رقابت که مقام اول افتخاری رو به دست آورد و صاحب 33355 سومونی گردد، نه چندان وقتی طولانی او رو در پیش است. و از اون موقع گلگشت کوچه کرموف مغازه یوخسو و اکنون تاجیک مرمر تا به باغ عینی الکی نزدیک می شود. تا زبادی سیمین براری را کنون اینجا هم یک مرحله معین، یک خط سیری الکی معمولی که برای نماینده اتیوپیا فنت جرما هم این مرحله رو پس سر کردن خیلی آسان به دست آمد. و میکولا یوخیمچوک الان نماینده اوکراین پیشرفت‌تر است اندک نسبت به حریف اساسیش فنت جرما موقعش کمی عقیب‌تر است، اما با این نگاه نکرده تلاش میکند که ببینید که یک فاصله نه چندان دور رو هم در بر میگیرد. جرما فنت با مره نزدیک می شود به همون خط سیری معینه که تاجیک مرمر و بعدا باغی به نام صدرالدین عینی را کنون اینجا هم گذشت میکند و بعدا نزدیکتر میگردد به همون نقطه نهایی. با اقربه که ساعت خود نگاه کردنش به سبب نیست. اگر ما توجه کنیم با ورزشگران منتخب تاجیکستان، البته چنین سمت‌های اساسی و چنین عامل‌های مفید و مهمی باز هم موفقیت را از خاطر دور میکنن و در رفت همین طی کردن 21 کیلومتر و 97 متر که ниммарафони байналмилалӣ در بر میگیرد البته به دیگر عامل ها توجه میکنند. یعنی نماینده اتیوپیا امروز ببینید که هم وقت معین خود رو، همون حرکت های خود رو، باز هم ثانیه های بشمار چی فرصت و چی طرز و ترتیب استفاده آمادگی همه جانبه جسمانی و طی نمودن همین مسافه معین باید در چند دقیقه پس سر گردد و چگونه حریف را هم تواند که به آسانی گذشت کند. فنت جرما الان پیشرفت‌تر است. یوخیمچوک میکولا نماینده اوکراین هم البته نفر تصادفی نیست در این جوده و قبلا همین چهره به سگانه بهترین غالبان ниммарафон های بین‌المللی شهر دوشنبه شامل بود. و در باب آمادگی جوانان ما البته اینجا هم باز یک نقص، یک علت به نظر می رسد. فنت جرما نماینده اتیوپیا اکنون به مرکز پایتخت هم وارد گردید. اینجا هم چون الکی بعد اون که باقی به نام صدرالدین عینی را گذاشت کرد، دانشگاه اگرادی تاجیکستان را، و بعدا هم الکی نزدیکتر با دانشگاه دولتی طبی می شود. و باز هم یک لحظه های خیلی جالبه که دیگر ورزشکاران ما در کدام حال قرار دارند و باز هم اینجا کارگردان یک نظاره و یک فرصتی را که چون ما مشاهده کردیم در این لحظه ها باز هم منظور نمودیم. یعنی امروز ما هم از اون 200 نفری که از جمهوری تاجیکستان و از سفارتخانه های مقیم تاجیکستان بودن یک لحظه هم باز توجه کردیم که خیلی از مره عقیب موندن از این چهره های سرشناسی ششگانه موفق این مسابقات عنعنوی ниммарафони байналмилалӣ دوشنبه. جوانانی که امروز هم با همون شماره 233 و فرد باز هم برخی از آن چهره هایی که الکی باز هم خستگیشان بر علام مشاهده میگردد و باز هم اینجا یک گروه مکمل تأسیس داده شده است که البته جریان دوی ниммарафони байналмилалӣ رو هم تحت نظارت خود قرار میدهند که از این فاصله دور هم نفران دیگر با سبقت و با همچنین با دوی چهرهای موفق باز هم خلل وارد نسازند. جوانانی که دانشجویان، اون افرادی که باز هم حیات جوانانی ورزش سبک تاجیکستان رو قوی کردند، البته کسب و کارشان گوناگون بودند و برای نزدیکی با این چهره ها خیلی و خیلی آنها رو هم میباید که در همه مورد ورزش سبک رو همچون عامل پیشبردی همین ساحه
мавриди истифода қарор диҳанд. Аммо ба Фенте Джерма, Юхемчук Микола ва боз ҳам Михаил Красилов бо Жоодара Кочконбаев ва Майна Самуел ва Андрей Петров наздик ҳам нашуданд. Ва Фенте Джерма ба марра наздик мегардад. варзишгарони дигар алон ҳам кӯшиш мекунанд ки лоақал ҳам хеле бо тафовути албатта боз ҳам дақиқаҳои башумор ба марра наздик гарданд, аммо барояшон ҳам мушкилтар меафтад. ва боз ҳам намояндаи Қирғизистон Кочконбаев дар қиёс бо Фенте Джерма ҳунараш ҳам хеле ва хеле фарқкунанда аст. яъне Фенте Джерма аллакай 5 дақиқа пеш аз ҳарифони даҳгонае ки дар ибтидо буданд хеле пейсафии худро дар ҷараёни рақобат нишон дод. таваҷҷӯҳ мекунем боз ба Маслова Дарья. аллакай боз ҳам баргаштем ба ҳолати кунуние ки Фенте Джерма боз ҳам фосиларо аз ҳама пеш тай мекунад 21 километру 97 метрро дар ниммарафони даҳуми байналмилалии Душанбе ки ба муносибати рӯзи пойтахт ҳамасола ҳафтаи 3 моҳи апрел баргузор мегардад. ҷавононеро дидем ки имрӯз ҳам бояд ҳунари худро тақвият диҳанд, малакаи худро сайқал диҳанд ва ба даҳгонаи беҳтарини ин ниммарафони байналмилалии Душанбе шомил гарданд. Фенте Джерма намояндаи Эфиопия алон ҳам пешсафтар аст ва хеле наздик боғи устод рӯдакиро ҳам ин фосилаи роҳи марказиро ҳам ба осонӣ тай мекунад ва ба марказ ба нуқтаи ниҳоyии сабқат боз ҳам наздиктар мешавад. ҳадафи аслии баргузории ин мусобиқот ҳамчун баён кардем ки имрӯз ҳам агар аз як ҷониб боз ҳам даъвати бештар ва рушду инкишофи варзиши сабук дар пойтахт бошад, аз ҷониби дигар таҳкими дӯстӣ ва ҳамкорӣ миёни варзишгарон маҳсуб меёбад ва бо чунин васила мо ҳам пойтахти ватани маҳбубамон шаҳри Душанберо метавонем ки ба оламиён бори дигар муаррифӣ содем ва ҳамон фурсат ҳамин лаҳзаи хеле мусоид Фенте Джерма намояндаи Эфиопия ва ҳамин тавр масофаи 21 километру 97 метрро мавсуф тавонист ки аввалин шуда тай намояд. рақобат инҷо ҳамчун идома меёбад, нафарони дигарро мо мушоҳида мекунем ва боз ҳам дар ин ҷараён Микола Юхемчук аз Украина алон наздиктар мегардад ва баъдан ҳам Андрей Петров ва Самуел Майна Жоодара Кочконбаев аз ҷумҳурии Қирғизистон ҳам ба марра наздик мегардад ва ин Юхемчук Микола ки дуюмин шуда дар ҳамин фурсат зуд марраро тай кард ва 21 километру 97 метрро албатта дуюмин шуда тай намуд. ва боз Михаил Красилов намояндаи Қазоқистон ба дарёфти зинаи сеюм мушарраф гардид ва Жоодара Кочконбаев аз ҷумҳурии Қирғизистон ва лаҳзаи аксбардорӣ ва намояндаи Қирғизистон алон барои дарёфти ҷойи сеюм ҳам талош меварзад ва чун баён кардем ки аз зинаи аввал то ба мақоми шашум инҷо ҳам аз ҷониби мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе мукофотҳои пулӣ таъсис дода шуданд ки ғолибон албатта дар фарҷом қадрдонӣ хоҳанд гардид. Майна Самуел алон Вайтака Майна Самуел намояндаи Кения панҷумин шуда. ин кишвар албатта дар шарқи Африқо ҷойгир аст. Кения ки 46 миллион аҳолӣ дорад. Майна Самуел Вайтака нафари панҷум маҳсуб меёбад ки алон ин фосиларо тай мекунад. Андрей Петров ин варзишгари Узбекистон аст ки соли сифарӣ гардида ҳам ба сегонаи беҳтарин шомил шуда буд ва имрӯз ҳам мушоҳида мекунем ки дар баробари ҳамин чеҳраҳои саршинос хеле ҳам мубориза бурд, аммо имсол натавонист ки ба сегонаи беҳтарин шомил гардад, мавсуф зинаи шашумро ба даст овард. дигар варзишгарони мо албатта зинаҳои баъдиро ки инҷо ҳам меҳрубон ва чанде аз варзишгарони мо ба гирифтани зинаи ҳафтум, ҳаштум ва нуҳуму даҳум шарафёб гардиданд.
дарья маслова намояндаи қирғизистон ҳоло ҳам боз наздиктар ба ҳамин нуқтаи ниҳоӣ мерасад ва аввалин шуда намояндаи қирғизистон ин масофаро 21 километру 97 метрро тай мекунад ва ҷавонони мо ба ҳамин бону хеле наздикӣ кардам ва ин гуан гулхируд намояндаи эфиопия миёни бонувон дуюмин шуда ба марра мерасад ва ба нуқтаи ниҳоии ниммарафони даҳуми байналмилалии душанбе ки аллакай ин ҳам як муваффақият ва иштирокаш дар ниммарафони даҳуми байналмилалии душанбе бори дигар ҳам ин як садоқат ба худи варзиши сабук будани ӯро бори дигар нишон медиҳад. Ситора ҳамидова нафари сеюме ки масофаи муайянро тай кард ва мирунги бети кадҳамби намояндаи кения баъди чанд лаҳза акнун ин чаҳорум шуда баъд аз ситора ба нуқтаи ниҳоии ниммарафони байналмилалӣ мерасад. аз ҷумҳурии тоҷикистон меҳрангез назарова меҳрангез нафари панҷум маҳсуб меёбад намояндаи ҷумҳурии тоҷикистон ки масофаи муайяншудаи 21 километру 97 метро панҷумин шуда тай кард ва ульяна кузминова аз ҷумҳурии тоҷикистон ин шашумин шуда ба марра мерасад ва ба тоҳфаи хотиравии кумитаи тадорукот қадрдонӣ мегардад. миёни бенувон ва мардон албатта он шашгонае ки зинаҳои ифтихориро ишғол карданд ба тоҳфаҳои арзандаи кумитаи тадорукот қадрдонӣ шуданд. барои таваҷҷӯҳатон дӯстони азиз ташаккур. саломату сарфароз бошед.